السلام علیکم سنگت آک، خوش ارے پین خیر ءِ، اللہ نمے خوش تخے، اللہ نمے جوڑ کے۔ انشاءاللہ ننا کہ ارے چینل ءِ سبسکرائب کیرے، انشاءاللہ تعالیٰ ننا ہرا تینا دہن پنڈی ءِ خلبو یاتن یاد کبو۔ نن تینا کہ ارے مست ئنا حال احوال آتے ترسا کینہ۔ ننا زمانہ ٹی ہرا وخت آ کہ ارے ننا افسر آک اسرک، صاحب آک اسرک، گڑا اے وخت آ نن پائنک تھانیدار کرینہ تہ۔ داسہ وری دا ماحول اس ہندن سلیس تخانو یا تہ ایس ایچ او، یعنی انجو کہ ارے ننا وزیر اعلیٰ مہربانی کرے ننا علاقہ کے ادھر یعنی کمشنر صاحب ءِ کہ ہن حالت آتے مخلوق نا، یعنی داخہ وخت آ وری ننا ایس ایچ او تینے بنگیان ایڑے سلیسنے، پاننگ ٹی ءِ عوام ءِ کہ بابا انجو بریک کمشنر صاحب۔ ہندا گڑا کہ ارے ننا حالت آتے، ننا زمین ءِ کم سے کم ہزار اسے اٹ ننا اُرا اریر ہندا علاقہ ٹی ننا۔ تو دا علاقہ والا ننا کہ ارے مخلوق نا زی اٹ ہنداکا، ہندا افسر آتا ذریعت اٹ بجلی الا ہنا ننے ہچ اس ملتو۔ بجلی ءِ کہ ارے ننا زی it دریر، ننا علاقہ نا شروعات ارے، اول شروع مریک بھلوکان ہلیس کہ لاکھارہ پارہ تہ۔ دا ملک آتا یام ٹی ہزارہ جریب آکو زمین نا دافتے کہ ارے اینخو نا سیلاب کہ ارے بھلو بند اس اسکہ، ہندا بند ءِ درے۔ کیہی خلق آک اسرہ غریب آتا، اوفتا ہمو اُراک تا خالی بندغ آتا سر بچا، مالک تا ہنار، اُراک تا ٹرپڑ آک تا ہنار۔ حالانکہ گورنمنٹ تینٹ بھی بس ہُرا، ہمو جاگہ غاتے خنا بھی ہم، لکھا بھی ہم، تو اُراک ہر کس نا ڈھراسہ تماسہ تو اوفتے بھی بسر، پٹواری تے گدریا، تینٹ گورنمنٹ ہمو ایس ایچ او نا ذریعت اٹ بسو، او کہ ارے بسو، لکھار ہنار تو انجو اسکا ہچ اس ہچ مننگ کتو، بلکہ پین ملک آتان ہرا غریب آتے کہ فنڈ آک بسرہ، ہندافتے بھی تینا ہموئی بھلا بھلا ہمونا لیڈر آک تینٹ ہڑپ کریر ہنار، لیکن غریب آتے اوخس آٹو ملنگ بھی کتو۔ گڑا اللہ والو اسرہ ہرافتا تینٹ بسرہ سلیسرہ، گڑا کس ءِ کٹ اسے 10 کلو یا 15 کلو نت ئنا یا ارا مسہ کلو بور ئنا یا کلو سرٹ سی ئنا ہنداخسو ملاکہ۔ قسمتی ہراڑے مچہ ہشار اس اودے ٹینٹ اس تسرہ، نہ تہ انجو اسکا ننا جنداک کہ ارے دا وخت اسکا کہ ارے ننے ٹینٹ اس بھی ملتنے، ہمو جاک ننا تموکو۔ کس ءِ طاقت مرے، گڑاسے طاقت اسکہ تو بسرہ ہنداکا خضدار آن پھگ مگ ہلکرہ، دریرہ تینا تے لیو کریرہ، ننے ہمو غریب آتے طاقت مننگ کتو۔ تو ننا ڈیم اسے، اودے اٹ وخت کروڑ آ روپئی، ارب آ روپئی تے زیات گورنمنٹ خرچ کرے، اودے مچٹو کھنڈ اس کرے، ہمو کھنڈ ءِ تہ انجو اسکا ہلنگ کپسہ۔ انجو بھی کمشنر صاحب بننگ ٹی ءِ تو ننے آنبار انگا غریب آتا چانہ کہ ہیتے ہلو، ہڈا کھیبا بھی الوفس ننے، او بنوفتا بھی ہم ننے کھیبا بھی الوفس۔ تو نن نمے سنگت آتے عرض کینہ کہ یعنی ننا دہنا ہیت آتے، ننا حالت آتے نم سر کبو تا، بلکہ نما پاننگ نا وجہ آن کہ ارے تو داسہ ننا ہمو بند کہ ارے انجو اسکا ہمو ملک آک ہمو گڑاس غیر آباد رہینگوکو، گڑاسے آباد کرینو، داسہ اوفتا راہا بننگ تولنگ آن خوف کیرہ کہ دا جھمک و پھک و بس تو دیرہ داسہ برابر ہموکا بننگ ٹی۔ جو اسے ننا کویت نا کہ ارے فنڈ اس کہ تہ بسس ہمو جو ہنداکا ہمیڑکا پکا مس، کری نا گژغاک ہموفتا تہٹی ہلکنو، انجو اسکا ارے ننے آن شیف زمین ٹی ءُ۔ شیول آک اے وخت آ کھڈ خلکر، دیر داسہ اوفتے نن دو اٹ کشنگ کپنہ، ہمو جو ننا بھی غیر آباد رہینگوکے۔ یعنی بجلی نا سسٹم افک، ننا ہمو زمین تا چاہے کھاتہ والو یعنی کھتونی والو نو یا بغیر کھتونی والو نو، زمین تو ہمو اللہ نا او تو ہندا ننا عوام نا ہندافتا زی اٹ ہمو بجلی ہننگ ٹی ءِ۔ لیکن انجو اسکا نن کہ ہچو ہچڑاس کننگ کتوس تو مہربانی کبو نم سنگت آک کہ ارے ننا حالت آتے ہندا اوفتا مونا نم پیش کبو۔ ننے غریب آتے کس اس کھیبا ہمو ایس ایچ او تینے بنگیانے سلیسنے مر آن بسر، بفے بفے دانگی صاحب آک بسنو بفیس۔ بس نن مجبور ان، کانہ او لٹ دوٹی سلیسنو، ہچ کننگ کپنہ تا۔ انتئے کہ انجو پھگہ ٹی زامان اس ہندنو سلیسنے، لالچ نا، لالچ آن بنا اسہ گڑاس ننا داسہ عدالت ءِ نی ہرک، ننا تینا گورنمنٹ ءِ ننا ہرک، ہمے وزیر اعظم اسکان کہ ہرک کہ انت ای کہ ننا جوڑ کرینو، دا مہانگائی تے ہرک۔ بینی مرکان بندغ آک تمانو ہن، داسہ اسہ نت ئنا کلو ءِ خواہک، 240 روپیہ نت ئنا کلو ملنگ ٹی ءِ۔ تو دا غریب کہ کائک، نن کانہ غریب آک، اسہ دے ملنگ ننے دیہاڑی 500 روپئی ءِ۔ داسہ 500 والا ءِ نی پارہ کہ نن نت ئنا کلو آ کرون تہ، صابون آ کرون تہ، سرف آ کرون تہ، یا سی آ کین تہ، پلپل آ کین تہ، بے آ، دا تو کل ضرور ئنا گڑا ءُ۔ دا حالت آتے کہ ارے نن نما سنگت آتا مون آن تینا پیش کننگ ٹی اُن۔ تو نم مہربانی کبو کہ ارے ننا ہندافتے سبسکرائب کبو، دافتے کہ ارے اوفتا مون غان تخبو دا ہیت آتے ننا۔